سرا یارانی پس زبان من نام خدا کس نمانی گوی سر در بیا حق گدا تعریف رب لائکن کل مالکا پیرو اسلام بیانتی مالکا شاعر خواشت یاریت چون گال پس زبان کس شجال کی میرو سردار حاکمان چه گود از محمد قوتی ظلمیان افسران چه گود از محمد قوتی ظلمیان افسران گال منی پاکا چاپ بند تاریخ دفتران نسل آینده شمعی کاران بیت خبر پشترا اسبا ما به هر ملکا کو سفر جال کی آبادی 100,000 سالہ دیم تیرا شہر تاریخی نام ابراہیم دی دفترا چنکا لشکر اجنبیات جال کی سرا سوبنا کاٹان تو ہر یکی ربطین پاگورا چزبو سرداری شپ دورند جنگی خان نواب هاران لشکر زورتین ناگهان 400 آزوری تشاگ چینین تیزام جنان جال کی مردانا پسر و مالا من جنان کل فرمانده هست آزاد خان نواب هیچ خبر نیست مذهب و دین ابنی ثواب لشکریت شو و کابیری که گورا لشکریات شو و کابیری که گورا گوست شماش کردی سیت کوشا سیم سرا اردو و جلیت شیشر یزی کان گورا آنواب خاران لشکر دی محبود درام تو پکا زوریت پروائی هیچ نیست سرا دیم پا آزاد خان حملئی کو آشر نرام حاکم آزاد خان دم جلو فوجی بیشمار جنگ و زحمہ بو تو پکا و دبو ہوار لشکر آزادی دلوتی دوارا دل جماعت دوتا چنٹپی آنواب جال کی حاکمات در در مولا عزت بیتی کھولا بیغمات سر در مولا عزت بیتی کھولا بیغمات راحتی کرتن بیکلا تو ارگی سراب شب تو بہر تو سوچ نداری شما لشکرا ناگہا تو پاکی تواریت دشا گورا جے کبھی عزت تو پکا زوری دل جمع کل براسانی وربان گوانے دل جمع نشتن عزت قوتی براسان شوروا یکدم و ساعت شیشر یداکت دوروا حکش عزت بیت حرکت یاشتی بیروا سردر آزاد خان کب تک کو جاگی روا دور نواب ٹاپی یا تکن عزت دل جمع سنگرا نشتن کن مقابل گوم دشمنات ہنچو جنگ داتین میرن عزت خان بیسما لشکر خانانی ہر طرف نشتن بیغما بیا حساب تیرت لشکر خانانی سلام جال کیا جنگ داشت شفی مثل دل برا یہ شفی جنگ بودتا ہمار روٹے کے درا زہم جنان جال کی ہشتین خان راہی سرا سردار آزاد خان کنوتی اردو وان نگاہ نون دو سر مردی
موشک بود ناحقا داد بهادران بودتی دشمن جواب جگ بود تسلیم بود بودن هارانی نواب سردار میر عزت کنت ود هاران توار پست پیرو کاسد جلگ منی جاگا ہو دوار پا خوشیات منتی میزبان و غلام چنکا پر سگیا تو تے دیا ما پا سلام توسترانی استد خالق بارگاہ درا لشکر کرتاشی شریعتی کانی سرا لشکر گوانت یک قرآن خوانی عالمیہ یواش لشکر گوانت یک قرآن خوانی عالمیه گیر خوار هستت مرد خونوارین ظالمه جکبی مولاتی کلام مولاتی سرا گام جنان تویت عزت خانی گورا خالق ناما یاریت مولا پس زبان تا ببخش مارا لشکر نیمن بزدیان عرش ترا بیداد آکسی دیم داتین قرآن کوچکان لشکر دیم پخارانی نیمگا کیا نگا داری تجال کی مردانی سی نگا خوکش آزاد خان جم بیان کل زم جنان لشکر دوری تکن لطولیتی رو کمان لشکر دوری تکن سلیه ہوتی رو کمان یہ دیمنجال کا درس تاریخی یہ بیان پاگلن اردو لاتفہ بہارات رڈگا ہنچو شارو مد چوک بوزے پمی گردگا فوج چوہن یاد وہ چما جنگ خاطرہ فوج چوہن یاد وہ پما جنگ خاطرہ خوشتر شوارات لاتفہ اسپو خاطرہ رمت شاخاران دیم پجال گیایت بی سمات ہنچو دہراوات جان کنن نوٹا یک دماغ هنچو داراوات جان کنن دوتا یک دمان هفتمی روچا مقصدا سر بود پنگلا هفتمی روچا مقصدا سر بود پنگلا لشکر اڑکو سر جگر دو جال کی گورا حاکم آزاد خان دور سرین راہین تا تکین پر ہوتا والد دیوتی باجا یاد تکین پر وطن والد دیوتی باجا یا تکیان سر مچارین مردی ورد گوا پوج بیگما راجیت نامی ماهر انزام جنو نیزگا خارنتا راکشان پروشتتین نامی بیا حساب خالق اگوشتت عزتت جان کساب حکش آزاد خان گاجی خان یاد میدان سرا پنجگا دامی اس پری باستین بگورات گاج دیم کرتین دیم پما جال کی حاکما ہر قوت ساڑی ہج نداشی زندے تما من خرید لوٹان جاتا گون راشی دور سریم حکش آزاد خان من شوے مالا و برین سردار میر عزت گوشت جن کاجی پہلوان
سردار میرزت گوشتکن گاجی پهلوان زمجن خارانی پروشتکن تینام تا جهلوان راست تزاما پروزیدن تا نگره زندگین عزت حال بهاران بره هر دو دیم کابتن تی چوور وکن کاریگرا شیکا گزهم جلتین پولاد اسپرا تب یگاهی بون برد میدان سرا وطم ی جنگا هبتم ی گوستین شنگورا وطم ی جنگا هبتم ی گوستین شنگورا آخری روچا داتوار عزت گاجیا زمینی گوستین شتای سرین دراجیا هفتمی روچا شیر خارانی شلتا عزتی زمی بروتی سرینا جلتا کبتتن گاجی پیر میدان سرا کبتتن گاجی پیر ببرا میدان سرا سردار میر عزت دشمنی جال کی گودا هرچی آزاد خان نقش واریشی دلم نقش بر آفت مطلبی بوتن بر ملا عزت و آزاد و چراغ جال کی حاکما هشتتش قرآن سلطی کرتین دائما بعد میر عزت کرتین جامع مدمستری براس سادانی خدمتی کرتین کستری گنش جامع مد چیز تبید میرین کامهان کارو کرداری کل صحیح بیود مردم تمام توپک و زما هر دما بستین درمیان حیبت و جنگا ربط کم را شیرین جنگی خان حال به مجال گد و دششستون ناگوان و شبون پورا جید کبی شاهی ناگهان یواش رو جلو شبوں پورا جی کبھی شاہ نادہان نام دوز محمد لشکری جم کو یک زمان فوج بسیارت توپکو آتی رو کمان لشکری زورتین گفت شستونا یک دما لشکری زورتین گفت شستونا یک دما جالک نبی تسلیم کپتن دوز محمد بیغما سردار دوز محمد قوتی شاهی نبران سردار دوز محمد قوشتی شاہ من بران جال کو ناؤگا من پتی سیاست گران جال کی مردانہ دعوت امرا کی جندیان آہینی زنجیل دست بادانش پیش دیان میر چرا خانو نعمت اللہ زادگان هرچی سردارت میر و حاکم آزادگان من کنین دعوت نقشه زبرین جوڑ کنین کنین دعوت نقشه زبرین جوڑ کنین کل سرداران یک دم و ساعت زان کنین که چشستونو بوم پوراتی راجع کنین کل سرداران دل جماعتا راجع کنین کل سرداران دل جماعتا راجع کنین حاکمان جال کی دعوت آرش کرتا قبول دوز محمد خان شیگام هان حملون دوز محمد خان شادیا گام هان حملون کل بدیوانا نشتگان میرا منبران
بیش خبر کامان شاه مجال کی رهبران نقشه واورد آبل و چانی جانیا دانت که کامهانا یه خبر چیه دانت مانیا کل سرداران من شکیش کرتیانی رخصتی که نگین هشتیانی تی دلا وحد فرصتی مدت اگواستیانی چیگ بی آدو از محمد نواب می دلا داگند هست آکامهانی جواب می دلا دانگ هست آکامهانی جواب لشکری زورتیانی من کنین جال کا کل خراب تو خرابا تو پکی وارت بیا حساب ہر طرف پیر کو لشکر و روما پس صفا میرا داد محمدی کلات کا ٹوپ دفا شیر نور محمد و داد کروں ودا بند شہید کامہان و براستان یاد کنن قرآن مجید جنگ دیان کلان وقت پتی ملک خاطرہ روشوان لشکری گوهتو اسفاقات را پیاسرا توب چینی گوشتی بوتیری و سرا سرا توپچین کشت بو تیری و سرا سیشکون جنگ دا لشکرا غارت مشاگورا جال کیان هشتین و نبردی باز دا شدید دو از محمد خانی لشکر شودا بوتین پدید دو از محمد خانی نام دیدیم داتین فصلا دو از محمد خانی نام دیم داتی فصلا لیوش به سالت ربنا بخشید گناه جال کی سرداران کرتت امر کالا اعتبار دوارش شستون دیم دیان چنکه ها سوار غیر وان جال کی هر طرف راها بندکن چوک استونا توب شغل دیما گرندکن چنکه ها موج گفت آچش ملکان عدتا چنکه ها مچکا آچش ملکان عدتا رب سے گولے خاطر ظلمہ ہوا ندا ماچ کپتا آج بے ملکا گوندان رب شاکونٹا خاطر ظلمہ ہوا ندان ناگتا جنگا بور مردارا کو ملول شنبه ها کافان و شهید کرتا جن قبول یک دیم شهر محمد کو چرا خان حاکمان یک آکافان و جلال خان بی سما وقت براستان جنگ دیان ودا دل جمع دشمن لشکر دوارا کب ودا بیگما لشکر دوارا دموا شکن جال کی نیمگا راششتی گفتین برز برا کواه دومگا اتن دوز محمد سیاست یکنتے اختیار نامو کاسد دیم پجال کنتے شی تیار کام والے کی پچرا خانوں برادران جلال خانوں آدگرین میرا منبران نا قسم ہستے بر خدا وندے دور جلیل قرآن بے میانا ہر کسی پروشید بی دلیل ہر چی سر ہستا شاہ ہما جال کی حاکمان
واحد و سردار و منبر و میر و ساکنان و شما داران سنگت و صلح دائمی هرچی سر هستند شاق مجال کی دائمان هرچی سر هستند شاه مجال کی حاکمان گواه تو سردار و منبر و میر و ساکنان گواه شما داران سنگت و صلح دائمی گواه تو سردار و منبر و میر و حاکمان گواه شراخان و شی بکن توش کمان یک گورا یک چراغان ابکن سوچ کام خان یک ورا وارتا دوز محمد سوگنی به ذات اکبرا ما قبول دارین خالق نامدار درمیان هر کسی پروشیت رند و راهی بهندی زیان وشتتیان کام خان کل نداری جنده فضول آچراخانی کل گفتارش کو قبول وز محمد خان خوش کنی صلحشی جواب پنج شب و پنج روز عزت داتین بیا حساب گشتن دوز محمد گوه چرا خانم برادران هرچی سردار و حاکم و جال کی آسران دعوتن داشتد جم کلن منیشی گورا تاج شاهی جاهل من پکا بسران کل جمان ودا مشورت هر دیم مگرین دشتکی کانا حکم درباران رین گردنی کام خان و جلال خان نامدار دیره چکا ارزگی جید و شعبدار من توار روین چکا ارزا گوش بدار دشتکی دعوت می امی پترانده گمی دشتکی دعوت هست میں پترانده گمی من برسودن دان داران هیچ دل جمی می دل عشورت نقشه غستت باطلا سیاست سولت دند بی زندان خاتمه سیاستی سولت دمی زندان خاتمه گوشتتین کامخان براز منی دورین جنگ خان وپکان ورات خنجران بستین درمیان ناوگی وڈا سنتین دبرین جوڑ کنین تاج شاہی اپنی دل مازار کنین داش شر محمد نوکر نامی بی غزل کرنوشانی لکتا ربا شاہ ازل نون غزل گوشتین وامنی ارباب گوش بدار کام خانو جنگ خان نقشه دارت کاروزار دات شیر محمد حال چرا خان محضرات شهر محمد حال چرا خانی مازرا کام خانو جنگانی جالی دیتین ماترا هر دکان گوشتین گو چرا خانه خاکما بادشاہ دوز محمد من فراری بان ظالمان کام خان گو براسان گوشتین مینیشی چراغ
ما بين دعوت من جنو زاجين بيد كراب هنچو سربوتات وكلات بانتين روان هنچو سربوتات وكلاتا بانتين روان چاردهان موچان چنکا ورغاسی چندوان چاردهان موچان چنکا ورغاسی تنجوان اکشد وز محمد سوگوان گاٹانی پیسرا تی صلاحانا یرکنان سرداران یکورا مالوین موچان پیغما غصر ظالمان مانوان موچان پیغما غصر ظالمان گندگی ناما کنٹی دوز محمد عالما گندگی ناما کنٹی دوز محمد عالما ہر طرف گاٹان برد قوت کورتین کمین ہر طرف گاٹان برد قوت کورتین کمین عرش تکان وارتا چیکو دوز محمد در زمین خوکشد دوز محمد گردین تو پاکین یکدما وکشد وز محمد گراندگان تو پاکی یک دما کل شهید بوتات یر نبی ساندان سرجما کل شهید بوتات یر ربان ساندان سرجما هرچی قدر نشتین دننا بوتات انتظار هرچی شغاسران نشتین دننا انتظار بوتگا مجبور رفتگش کرتین اختیار رسم مهمانی دوز محمد خانی کو ادا لشکر ازوری تکن تصرف جال کپدا بهر شاهی یا پورا و مقصدی تمام اینو تی نفتا رازیا کن تمری جهان پاک شهید بوتات میر و سرداران شاردهین اینو پا جال کی گفت نصافت جادهین تیسر اجداتین خاص پتی ملکو جاگها آچ شکاپتین نیت گولو اگانی تها حلق بجال رابتین حاکم و سرداری پاک شهید مردمان حیران دار جنان بنتین نا امید جال تصرف بود دست کو پارین ظالما یہ خبر تالانی ہر شہرہ پروشتین عالما تاج شاہیاتی سراحلیت آجہود آشہیدانی والنبی ظلمانی شہود مدت گوستین کارکان رب دور جلیل دوز محمد خان گوان خطو یاران بی زلیل دور سریان ملکی ظالمین لشکر گراندکان تاج شاہیہ گوان خطو غصر جندکان مدت تهران دنیا شهر غربتا ذاتی من ظلم کو ملنا ورد حرمتا براسا کم بخش میں گوٹ تجارت و شیر وارتک میگی لار برمایش رسول شهنوازی اجراوی بخش میخواش بازار روز سرو خالد خواننده اسماعیل شهنوازی سیومی نوار انتقالی سرو خالد اجراوی مرکز بخش خواش بازار روز سرو خالد مراجعه فرمایید سرو سرکار دی محمد داودی دولت سرکار مولا بخش داودی ستار سرکار محمد گل داودی انچی فرمایش داد آقای عبدالرحمن متولیدی عبدالوهاد شهنوازی خسرو شهنوازی داود شهنوازی و گذر شهنوازی شدایدان رامتی رامت فرمایش و شمیر جواد رامتی کی های فرمایش سردار عزیزی فرمایش تو عبدالو و شمیر جواد پرویزی و نیروز هم فرمایش شرطویه سردار واحدی هم فرمایش شرطوانیر علی فرمایش تو امی